پشما منهنجي زندگي تباهه ٿي وئي، منهنجي زندگي ويران ٿي وئي، هن ڇوري منهنجي زندگي تباهه ڪري ڇڏي، هاڻي مجبوري خاطر مون کي هڪڙي همراهه ڏي ڪال ڪرڻي پوندي پنهنجي ڀاء ڏي، پوء مون کي ميار نه ڏجين پشما، تون مون کي ميار نه ڏجين. پوء پشما هن کي انهي جي خبر ناهي. بابا مون کي سڀ خبر آ تون ڪنهن ڏي ڪال ڪندين، تون چاچي ڏي ڪال ڪندين، مون کي سڀ خبر آ، چاچي ڏي تون ڪال ڪندين، مون کي سڀ خبر آ بابا، تون مون کي ڊڄار نه، تون ڪنهن ڏي ڪال ڪندين. توکي اگر خبر آ ٻڌاء ڪنهن جي خبر آ توکي ڪنهن ڏي ڪال ڪنداسين ٻڌاء توکي چاچي پنهنجي جي به خبر آ ٻڌاء. امان چاچي جي انهي ۾ ڪا به ڳالهه ناهي چاچي کي نه ڳنڍيو انهي ۾. ڪتي آ پٽ توکي منهنجي ڳوٺ جي خبر آ انهي تو منهنجي ڀاء جي توکي خبر آهي منهنجو ڀاء آهي ڪير لوسي توکي سڀ خبريون پئجي ويون سڪ گهرايان پنهنجي ڀاء کي. بابا بنٽي مهاراج ڪنهن کان ڊڄندو ناهي تون ڀلي گهراء ڏسان مان به ڏسان ڪنهن کي تون گهرائين چاچي کي گهرائيندين تون گهراء ڪنهن کي جنهن کي وڻئي تنهن کي گهراء مان ڪنهن کان ڊڄندو ئي ناهيان بابا بنٽي مهاراج. ڳورپٽ توکي شڪارپور جي لوهر بلوچن جي خبر آهي؟ هتي آيا آهن پوء توکي خبر پوندي ڇا آهن اهي ڇا آهن ڇا نه آهن. پشما تون هن کي ڇڏ هن کي مان هاڻي ٿو ڏسان نواب اختيار جي مون وٽ هتي هيو فوٽو مان هن کي فوٽو ڏسان ته نواب اختيار ڇا آهي ڇا نه آهي هن کي شڪارپور جي لوهر بلوچن جي خبر ڪونهي ڪا نه. اور تيري بعد توکي مان ڏسان فوٽو اور تيري بعد توکي مان ٿو ڏسان هي تنهنجو نواب اختيار هي نواب اختيار لوهر بلوچ هاڻي ٻيو توکي ٿو ڏسان. ۽ هي اٿئي عبدالحق لوهر بلوچ، اڃا توکي ڀاء هڪڙو ٻيو به ڏسان ٿو، سڀني کي وڻندو سڃاڻي جا، ۽ هي دودو خان لوهر بلوچ، بابا هر شيء جي اسان جانڪاري رکندا آهيون، هي ڏس. بابا هن نواب اختيار ڏي ڪال نه ڪجين بابا، نه ڪجين ڪال، مان ٻڌايان ٿو نه ڪجين. عورت ڏي عورت ڏي ته مان ڳالهايان ٿو عورت ڏي عورت ڏي. هلو ڪير ڀاء نواب اختيار پيا ڳالهايو؟ ها ڀاء. زوراور ڀاء ڇا حال آ خير آ خوش آن. خير لڳو پيو الحمد الله نواب اختيار صاحب يار ان ڇوري جو به ڪجهه بلوڪ ڪيو يار مونکي بيزار ڪري ڇڏيو اٿئي منهنجو بلوڪ ڪيو ڪجهه. زوراور ڀاء هن بنٽي ٿوڪي کي اسان ڏي موڪل ته شڪارپور جي لوئر بلوچن کان مان سڌو ڪرايانس پوليس کان پڌرائي ڪري هڻنس پوليس وارا بوٽ ته پاڻ ئي سڌو ٿيندو. مان اسپيڪر کوليان ٿو ادا تون پاڻ سمجهائيس مان اسپيڪر کوليان ٿو. ڀيڻا پيء کي ايڏو تنگ ڇا لاء ٿو ڪرين ڇڏ زال مڙسن کي ته ڪو ننڍڙو ٻار ڄمي. نه ته موڪليانء شڪارپور جي لوئر بلوچن ڏي پادر هڻي بوٽ هڻي پاڻ ئي سڌو ڪندي. پڌراني پوليس کان وري ڇڏائيندوسان به ڪونه ڀلي پادر کا پي جيل ۾. بس ٺيڪ آ نواب اختيار صاحب ٺيڪ آ مهربانيون توهان جون. چلو ٺيڪ آ. هل صحيح آ بس پشمان هاڻي بس بنٽي جو کيل ختم. نه اڙي ڇڏيس. اڃا تون چئين ٿي پشما ڇڏيس ڇڏيس يار پشما تنهنجي ڪري هاڻي هن کي تنهنجو کيل ختم پٽ هاڻي هل سڀاڻي تنهنجو موت پڪو اٿئي هاڻي جيل ۾ هل. تو جس شهر ۾ مستي ڪرتا هي مين اس شهر کا نواب هون ڪي تو جس شهر ۾ مستي ڪرتا هي مين اس شهر کا نواب هون تو بيٽا ابهي ابهي بگڙا هي مين بچپن سي خراب هون. ميرا يهي انداز اس مطلبي زماني ڪو خلتا هي.